خیر باشد بینندگان بینهایت گرامی و وفادار رادیو آزادی و همه آنهایی که همین حالا ما را مستقیما از وبسایت آزادی و همین گونه از آزادی ویدیو تماشا خواهند کرد. شهلا گلخوجه هستم در خدمت شما در آغاز باز یک روزی نو. امروز 9 می است و به همه شما از آن روز غلبه را تبریک میگم. بگذار فضای صلح و آرامی در همه جا پایدار باشد و فکر میکنم که امروز رو خوب آغاز کرده باشید و همین گونه روز خوبی داشته باشید و چند دقیقه که با هم صحبت میکنیم با دقت خبرهای ما رو گوش خواهید کرد. اما چون همیشه نخست آغاز میکنم از وضع باد و هوا. در پراگ امروز هوا بارانی است و روزانه حرارت به 12 درجه برابر خواهد بود. در مسکو نیز امروز باران میبارد و گرمی 24 درجه را تشکیل خواهد داد. در سنت پترزبورگ باشد برعکس هوا آفتابی و 15 درجه گرم خواهد بود. باریدن باران شبانه در نظر است. در دوشنبه هوا روزانه کم ابر بباریش و 31 درجه گرم می شود. این به آن معنی است که ساکنان پایتخت می توانند در شهر بدون چتر سیر و گشت کنند، چون امروز در تاجیکستان رسما استراحت است و بخشیده به روز غلبه در پایتخت گذشت نظامی و واخوری با اشتراکچیان جنگ بزرگ وطنی صورت میگیرد. اینچنین قرار است ساعت 10 در دوشنبه یعنی چند لحظه بعد راهپیمایی پلک ابدی آغاز شود. برای گذراندن این راهپیمایی بحث برانگیز روز مقامات تاجیک اجازه دادند و ما حتما در این باره در دوام روز برای شما گزارش ویدیویی پیشنهاد خواهیم کرد. برنامه‌های ما را حتما تماشا کنید. دادگاه در شهر دوشنبه یک گروه 12 نفری مجرم کاری تاجیک را با گناه افراطگرایی به زندان محکوم کرد. محاکمه روز 7 می در بازداشتگاه رقم 1 در دوشنبه صورت گرفت و 6 نفر دیگر برای پنهان داشتن جنایت جریمه شدند. سفربک نورعلی زاده رئیس محاکمه دادگاهی به رادیو آزادی گفت که مجرم کاری به شرکت در فعالیت تشکیلات اکستریمیستی و خبر ندادن درباره جنایت گناهکار دانسته شدند و افزود 12 نفر برای افراطگرایی و تبلیغ فعالیت سازمان تندرو از 5 تا 8 سالی به زندان محکوم گردیدند. 6 نفر دیگر برای پنهان داشتن جنایت و خبر ندادن به مقامات درباره آن در مجموع 30,000 سومانی جریمه شدند. نزدیکان و والدان محکوم شدگان از ناحیه‌های گوناگون تاجیکستان هستند. به مرافعه‌های دادگاهی راه نیافتند و آنها حکم دادگاه را ناعادلانه ارزیابی نمودند. سفربک نورعلی زاده گفت گروهی 18 نفری به دام قاسم غیاثف یک شهروند دیگری تاجیکستان افتادند که از ترغیبگران فعال گروه‌های تندرو به مثل دولت اسلامی بوده است. دادرس گفت قاسم غیاثف که مجرم را به پیوستن به گروه‌های افراطی تشویق می‌کرد در قزاقستان در بازداشت است و برای افراطگرایی محاکمه می‌شود. بسیاری از این مجرمان اول امسال از روسیه و قزاقستان به تاجیکستان برگشتند. یک منبع آگاه از پرونده به رادیو آزادی گفت اکثر محکوم شدگان در یک کانال در شبکه زیلا صحبت کرده غایه‌های گروه تروریستی داعش را جانبداری و ترغیب می‌کردند، اما حکم دادگاه اعتراض نزدیکان آنها را به میان آورد. برخی از والدان محکوم شدگان از راه نیافتند به مرافعه‌ها حکم سنگین و ناعادلانه و آگاهی نداشتن از جزئیات پرونده فرزندانشان اظهار نگرانی نمودند. راه نیافتن خویشاوندان به محاکمه‌های دادگاهی با بهانه‌های پنهان داشتن اسرار دولتی یک مشکل عمده در دادگاه‌های تاجیکستان باقی می‌ماند. حامیان حقوق میگویند در این صورت درباره شفافیت و عادلانه جریان گرفتن محاکمه صلح‌های زیاده ایجاد می‌شود. سفارت امریکا در تاجیکستان میگوید از آنکه مشتری‌های زیاد از شب 7 می نتوانستند به وبسایت دپارتمنت دولتی امریکا وارد شدن نتیجه‌های شرکت خود در لاتاری گرین کارت امریکا را بسنجند آگاه است. جف رایدن آور یک مسئول سفارت امریکا در تاجیکستان دیروز به رادیو آزادی گفت که واقعا هم به عنوان آنها شکایت مشتریان زیادی لاتاری تقدیم کننده حق اقامت در امریکا رسید که میگویند دسترسی به وبسایت امکان ندارد. او گفت به کاربران این صفحه مشورت داده می شود که سنجیدن آن را ادامه بدهند. عین زمان در نقطه‌های ویژه کمک به ساکنان دوشنبه در پر کردن عریضه شرکت در گرین کارت صبح 8 می گفتند که ظاهراً با سبب زیاد بودن خواستاران بردن لاتاری در سراسر جهان دسترسی به این سایت فعلا امکان ندارد. در برخی نقاط نوشته شده است بعد 10 می مراجعه کنند. بنا به شهادت ساکنان جمهوری چک و خود امریکا هم دسترسی به این وبسایت دیروز امکان پذیر نبود. هر سال حکومت امریکا 50,000 گرین کارت را برای ساکنان سراسر جهان پیشکش میکنند و انتخاب برنده آن از
اجرای لاتاری اینترنتی صورت میگیرد. داوطلبان شرکت در این لاتاری از تاجیکستان همسال به 10,000 نفر میرسد. سفارت این کشور گفته است که در سالهای 2014-2018 بیش از 115,000 شهروند تاجیکستان برای شرکت در این لاتاری عریضه داده. از این شمار 3,000 نفر انتخاب شدند. حق اقامت در آمریکا، شانس زندگی قانونی در این کشور، امکان کار و تحصیل و دریافت شهروندی این دولت را فراهم می‌آورد. وزارت کارهای داخلی تاجیکستان یک پاسگاه جنجالی در شهرهای دوشنبه کلوب را از بین برداشته است، چون به گفته مقامات وزارت نتیجه کارش خوب نبود. پاسگاه اولیمتوی در یکی از شهرهای اصلی کشور را که تا به ولایت مختار کوهستانی بدخشان میرسد بعد از تنقید قاهر رسولزاده بستند. یک منبع در ساختارهای حفظی حقوق در منطقه کلوب به رادیو زودی گفت که دیدبانگاه را نیمه ماه اپریل بستند و بعد از آن که قاهر رسولزاده گفت که در راههایی که منطقه پاسگاه‌های بسیار زیاد است و این به منفعت نیست. در وزارت کارهای داخلی گفتند پاسگاه را برای آن بستند که نتیجه خوبی کاری نشان نداد و وزارت بودن آن را ضرور ندانست. عمر جان اوملی سخنگوی وزارت به رادیو زودی گفت نه تنها پاسگاه اولیمتوی را برداشتند بلکه چند پاسگاه دیگر از جمله در نویه فرخور از عین سرنوشت دچار شده است و بسته شده است. عمر جان اوملی افزود در برابر سنجیدن سنت‌های رانندگان نظارت بر رعایت قاعده‌های حرکت در راه، پاسگاه‌ها باید در آشکار کردن قانون‌شکنی هم سهم داشته باشند. فعالیت پاسگاه اولیمتوی که نامش با رشوه‌خواری و یا خودسری ناظران معروف هم شده است بار اول نیست که قطع می‌شود. در گذشته نیز آن را چند مرتبه برداشتند ولی دیگر باره پیدا شد. سال 2013 وزارت گروهی از ناظران اولیمتوی را تنبیه داد چون به گفته مقامات خودسرانه در آنجا ایستاده و به منع و تفتیش بی اساسی رانندگان سبب خشم و ناراضگی آنها شدند. رانندگان هم میگویند که هرگاه گذشتن از پاسگاه حق ناظر راه را باید بدهند، هرچند خود ماموران ملیسا میگویند ادعای رشوه‌ستانی آنها بی اساس است. فعالیت پاسگاه‌های بازرسی دولتی اتومبیلی در تاجیکستان همیشه مسئله داغ بوده است. رانندگان میگویند هر سری قدم نگاه داشتن آنها ضایع کردن وقت است. رشوه‌ستانی در بین ناظران افسانه و داستان هم شده. جنجال با ناظران راه، گریبانگیری و تا به دادگاه رفتن رانندگان برای دعوا با ناظر راه هم در کشور کم نیست. اکنون نگاه می‌اندازیم به خبرهای جهانی و بعد از این باز برمیگردیم به خبرهای تاجیکستان و امیدواریم ما را تا آخر صحبت همراهی خواهید کرد و ما در آخر صحبت به قرب اسعار خارجی در تاجیکستان رو می‌آوریم. امریکا ساحه صنعتی فلزی ایران را مورد تحریم قرار داد. این حادثه بعد از آن رخ داد که تهران از اجرای بعضی عهده‌داری‌هایش بر پایه سازش هسته‌ای سال 2015 دست کشید. 8 می قصر سفید گفت که صنعت پولاد، آلومینیوم، مس و آهن ایران را که از سرچشمه‌های درآمد مهمی جمهوری اسلامی به شمار می‌روند تحریم می‌کند. یک سال پیش پرزیدنت آمریکا دونالد ترامپ امضای کشورش را از سازش هسته‌ای ایران با 6 کشوری ابرقدرت عالم بازخوانده بود. دیروز در مرکز کابل طالبان اصلاح به دست قرارگاه‌های یک گروه بین‌المللی خیریه را مورد حمله قرار داده. کمش 5 نفر را به هلاکت رساندند. دست کم 24 نفر دیگر در این حادثه جراحت برداشتند. به قول سخنگوی وزارت کارهای داخلی نصرت رحیمی نصف روزی 8 می ابتدا یک ترکش بزرگی در کنار قرارگاه سازمان کانتر پارت اینترنشنال به عمل آمد و در پی آن مقاومت مسلحانه این گروه با نیروهای امنیتی افغانستان طول چند ساعت ادامه کرد. نیروهای امنیتی 5 سلاح به دست را به قتل رساندند. طالبان مسئولیت حمله را بر دوش گرفتند. دادگاه در دوشنبه یک عضو حزب خلق دموکراتی حزب حاکم در تاجیکستان را برای فریب 7 نفر با وعده فرستادن کار به نروژ به 6 سال زندان محکوم کرده است. دادگاه اسماعیل سامانی روز 8 می با اعلان یک بیانیه رسمی گفت نورعلی نظریف رئیس سابق اتفاق خواجگی‌های دهقانی و صاحبکاران تاجیکستان برای این جنایت 3 سال عمرش را در زندان نظامش سخت سپری خواهد کرد. و گفته دادگاه نظریف به 7 ساکن ولایت ختلان وعده داده است که آنها را برای
барои кор дар манораҳои нафткаш ба Норвегия мефиристад ва аз онҳо дар маҷмӯъ 30,000 сомонӣ ё тақрибан $10,000 амрикоӣ гирифта ва ба ваъдааш вафо накардааст ва ба ин талабгорони кор зарари иқтисодӣ расондааст. Ҷабдидагон аз моҳи октябр мунтазири рафтан барои кор ба Норвегия буданд, вале ба орзуяшон нарасиданд. Парвандаи ӯро моҳи январ Оҷонсии мубориза бо коррупсия баъди таҳқиқ ба додгоҳ фиристод. Додгоҳ ҳукми Нуралӣ Назриев, сокини 59-солаи ноҳияи Вахшро моҳи апрел эълон кардааст ва гуфтааст, ки ӯ дар гузашта ҳам барои 14 сол аз озодӣ маҳрум шудааст. ҳамоиши хонаводаҳои ҷангҷӯёни террористон бо ҷомеа мавзӯи нишастест, ки 16 ва 17 май қарор аст дар душанбе бо ташаббуси Иттиҳодияи Аврупо баргузор шавад. нишасти мазкур дар шароите сурат мегирад, ки охири моҳи апрел ҳукумати Тоҷикистон аз Ироқ бо як ҳавопаймо 84 кӯдаки то 18 сола фарзандони ҷангҷӯёни тоҷикро ба ватан баргардонд. модарони ин кӯдакон, ки 43 нафар гуфта мешавад, дар зиндонҳои шаҳри Бағдоди Ироқ ба ҳукумоти тӯлонии зиндон маҳкум шуданд. мақомоти тоҷик мегӯянд, ки баргардондани кӯдакон ба ватан баъди он имкон дод, ки вазорати хориҷаи Тоҷикистон бо ҳукумати Ироқ ҳамкориҳои наздику ҳамаҷонибаи дипломатӣ барпо кард. дар навбат нақшаи бозгардондани ин занон ба Тоҷикистон аст, ки бояд бар асоси сӯчномаи истибдоди зиндониҳо сурат бигирад. фаъолон дар Тоҷикистон мегӯянд, ки ба ҷомеа ҳамоиш ёфтани ин шаҳрвандон хеле муҳим аст, ба он хотир, ки ояндаи хубу бидуни хушунат дошта бошанд. аксари занону кӯдакон, ки баъди соли 2014 ба манотиқи ҷангзадаи Ховаримиёна аз зери парчами давлати исломӣ рафтанд, қурбонии тасмимҳои харобкоронаи ҳамсару бародаронашон меноманд. аз Тоҷикистон ба ин ҷангҳо беш аз 1900 шаҳрванд рафтааст. ва як хабари варзишии дигар ҳам ҳаст. бошгоҳи футболи Тоттенҳем Хотспури Англия, ки дар бозии ҷавобии ниманиҳоии Лигаи қаҳрамонии УЕФА шаби 8 май дар меҳмонӣ дастаи Аякси Ҳолландро бо ҳисоби 3-2 шикаст дод, ба финал баромад. дар бозии ҷавобии ниманиҳоии Лигаи қаҳрамонҳо ҳисобро дар дақиқаи 5 бозигари мизбон Матейс де Лигт боз кард. баъди 30 дақиқа голи дуюми Аяксро Ҳаким Зиё ба самар расонд. дастаҳо бо ҳисоби 2-0 ба нафи бошгоҳи ҳолландӣ ба танаффус баромаданд. дар нимаи дуюми дидор меҳмонон тавонистанд, ки 3 гол зада бозиро ба фоидаи худ анҷом бидиҳанд. бозии аввал, ки пештар дар Англия доир гардида буд, бо пирӯзии Аякс бо ҳисоби 1-0 хотима ёфт. ҳамин тариқ аз рӯи натоиҷи ду бозӣ ҳисоби умумӣ 3-3 шуд. бо дар назардошти шумораи голҳои дар меҳмонӣ зада шуда, Тоттенҳем ғолиб гардид ва барои аввалин бор ба финали Лигаи қаҳрамонҳо роҳ пайдо кард. ба ин тартиб Тоттенҳем дар бозии ниҳоии Лигаи қаҳрамонҳо, ки 1 июн дар Мадриди Испания баргузор мешавад, бо Ливерпули Англия рақобат хоҳад кард. ва акнун мегӯем аз қурби асъори хориҷӣ, ки дар вебсайти расмии Бонки Миллӣ ин гуна муқаррар шудааст. $1 9 сомониву 43 дирам, €1 10 сомониву 57 дирам ва 1000 рубли русӣ 144 сомониву 70 дирам аст. бо сипос аз якояки шумо дӯстони азиз барои ҳамроҳӣ ва тӯли 12 дақиқа ман барои шумо хабарҳои тозаро аз Тоҷикистону ҷаҳон гуфтам ва умедворам, ки дар суҳбатҳои баъдӣ камтар аз 3 соат дигар ба ҳамин гуна дар барномаи хабарӣ моро ҳамроҳӣ хоҳед кард ва аз хабару гузоришҳои бештари Тоҷикистон ва олам бохабар мешавед. ташаккур мегӯем, ки моро ҳамеша пайгирӣ мекунед ва ба хабарҳои мо таваҷҷӯҳ доред ва мо низ хурсандем, ки чунин бинандагони вафодор дорем. бо умеди дидори навбатӣ шуморо дар пахши мустақими баъдӣ интизор мешавам. то он дам рӯзи хуб ва агар истироҳат доред, истироҳати хуб дошта бошед.